اپݨا کلام پیش کریندا پیاں۔ تہاݙی دعوت سن جناب شوکت عاجز سئیں، سئیں شوکت عاجز، ساݙے کوٹلی دے خوبصورت لکھاری، انہاں دی کتاب ہݨ لمی لمی مار کے جائیے جھمراں، کتاب دے مالک، خالق سئیں شوکت عاجز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے کہ میں حیدر شیراز، ساݙا بھرا ہے، اوکوں مبارکباد ݙینا۔ اوں توں بعد پنج ست ݙوہڑے برداشت کریسو کہ جیڑھے پیار کوں پیار سمجھ پٹدن، او پیار کریندن، تھکدے نئیں۔ جیڑھے پیار کوں پیار سمجھ پٹدن، او پیار کریندن، تھکدے نئیں۔ او تتڑے تھل صحراواں وچ ودے یار ڳلیندن، تھکدے نئیں۔ جے ݙیوا پیار دا بجھ پووے، ول ٻال رکھیندن، تھکدے نئیں۔ او شوکت گیت محبت دا ڳا ڳا سݨویندن، تھکدے نئیں۔ اور اساں ٹر ٹر اوکھیاں راہواں تے بے حال تھیوسے، کیا پچھدیں۔ اساں سب کجھ چھوڑ کے بس اوندے ݙکھ نال تھیوسے، کیا پچھدیں۔ اساں دھپ تے سڑ کے چھاں کیتی، اوندی ڈھال تھیوسے، کیا پچھدیں۔ اساں جڑدے جڑدے ݙکھ شوکت ݙکھ پال تھیوسے، کیا پچھدیں۔ اور ایویں پیار بھلی بھلوایا ڳئے، میکوں معاف کریں، مجبور ہمی۔ ایویں پیار بھلی بھلوایا ڳئے، میکوں معاف کریں، مجبور ہمی۔ میݙے تن تے ویس ہا شگناں دا، پر اندروں رو رو چور ہمی۔ دل تیݙی یاد اچ دھڑکدا رہے، توڑے جتنا تیں توں دور ہمی۔ میکوں رات بݨایا ڳئے شوکت، میں پیار دے ݙینہہ دا نور ہمی۔ اور ساکوں ہجر دے ہار پوائی ویندیں، ہک ݙینہہ آسی توں رت روسیں۔ ساکوں ہجر دے ہار پوائی ویندیں، ہک ݙینہہ آسی توں رت روسیں۔ توں رو رو کے جݙاں تھک پوسیں، اساں یاد آسوں توں وت روسیں۔ جݙاں حال حوال کوئی پچھسیا، ݙکھ اکھیاں دے وچ گھت روسیں۔ او جیڑھے نال توں شوکت لئی ویندیں، جݙاں تیکوں ݙیسن مت روسیں۔ اور چن ویندا پئیں، چلو ماشاءاللہ، تیکوں روکݨا میݙے وس وچ نئیں۔ ݙو لفظ مزید ایں سنگت دے جئیں سید